ڀت سان، اها به جيڪو ڪري ٿي. توهان جي لاء ديڳيون لاٿئي خيريات ڪئي، اسان جي لاء جيڪي عبدالرحمان سيب مال تيار ڪيو آهي. مڇي ٿو چوان، مٿان ٻيو ڪجهه سمجهو. الله اڪبر، الله برڪت ڏي سائين عبدالرحمان کي. پروگرام به وري ڀلي مهيني ۾، معراج جو مهينو. راجا نٿا جو صبح ادريس، مان ڪلاڪ واعظ ڪندس، ڀلي وچ ۾ اسرائيل آيو ته به مان نه لهندس. مان ٻڌائين ٿو، پوء چوندو تنهنجو ٽائيم ختم. ڪلاڪ منهنجو پورو آهي، اهو مان ٻڌايان ٿو. ان وچ ۾ ڪير به آيو نه، مان ماٺ نه ڪندس. ڪاڏهون مان آيو آهيان؟ ڀٽائيء تان شهزاد ڪوٽ. ڪلاڪ پورو واعظ ٿيندو، ڀلي دجال نڪري. ۽ مان پروڪو بروهين جو قرضي آهيان. اڄ بروهين کي قرض ڏيندم وياج سميت. عبدالرحمان چئي ٿو وياج معاف اٿئي، رڳو قرض ڏي. وڙي عبدالرحمان، سڀ ته چئو سبحان. معراج جا اڄ منهنجي دل چئي ٿي عبدالرحمان جي جلسي ۾ اهڙو درود پڙهون جو سج اڀرڻ کان پهريون حبيب الله بروهيء مان پنهنجو درود مديني ۾ محمد جي روضي تي پهچي ويو. مزو ئي ناهي راجا. چلو درود جي باري ۾ ٻه فضيلتون ٻڌايان. حضور کان پڇيو يا رسول الله قيامت ۾ سڀ ويجهڙو توهان کي ڪير هوندو؟ سڀ ويجهو. حضور فرمايو اڪثرهم علي صلاة، جيڪو درود گهڻو پڙهي نه قيامت ۾ محمد کي سڀ ويجهو. نٿا جو سبحان الله. محمد جو عاشق ٻئي هٿ بلند ڪري چئو، ٻئي هٿ، ٻئي هٿ. اسان نماز ئي پوري ناهيون ڪندا جيستائين مدني سرڪار تي درود نه پڙهون. اسان جا پوڙها بزرگن کي چنبڙيا پيا هوندا آهن، وظيفو ٻڌاء، وظيفو. درود کان مٿي ڪهڙو وظيفو آهي؟ بس ڪر پوڙها ته بيلچا نه ٺوڪين. ۽ وري مان واعظ جي پڇاڙيء ۾ ڇڙن لاء وظيفو ٻڌائيندس. ڇڙو ڇڙن لاء نه، ڇڙن لاء به. اڄ رتو پيڪيج اٿو. الا جاٿي ٿو وڃان بروهين جا ڇوڪرا چنبڙيا پيا آهن، شادي ڪانهي. پڻهين کي چئو ته پرڻا وئي رهي آهي جي. خلقت آئي آ وڙي وا عبدالرحمان سچ چئو سبحان. هڪڙي بزرگ ماکيء جي مک کان پڇيو ته تنهنجي ماکي مٺي ڇو آ؟ تون ته مختلف گلن جا رس چوسيندي آ، ڪنهن جو ڦڪو، ڪنهن جو ڪؤڙو، ڪنهن جو مٺو. ماکيء جي مکي جو جواب پڇا. عبدالرحمان زيب جي جلسي تي اچڻ وارا ان ماکيء جي مکي چيو، مان سڀني گلن جا رس چوسي پچائي محمد تي درود پڙهندي آهيان. عاشق رسول ٻئي هٿ بلند ڪري چئو، ٻئي هٿ! الله. شان محمد مصطفيٰ. هاڻي درود مان ٿو پڙهان، سبحان الله توهان چئو. ڏسو مان توهان کان پڙهايان به نٿو، متان ڪنهن پوڙهي جو ڪچو هجي. الله الله سيد آباد جي قرار کي منهنجو درود ٻڌاء، هن وري ڪلمو طيب ٻڌايو. منهنجو چاچا اهو درود آ، چي جيڪو اٿئي اهو ئي اٿئي. اللهم صل علی. ذرا زور سے بابو سبحان. بروهڪي به مان سکيل آ، اهي بروهڪي ۾ مولود هجي نه مونکي روئاري ڇڏي. مان سمجهان ٿو بروهڪي، متان پوء چئو ڪنان ته سي. هاڻي درود مان ٿو شروع ڪيان، سبحان الله جي توار توهان جي آهي. مان ٿو لائوڊ تي گشت ڪيان، توهان سبحان الله جو ذڪر ڪيو ته ويل به موٽي ايندا. اڄ جمعي جي رات ناهي نه ادريس، تون مون وانگر گهر هن کي گهر جهڙو گوليء جو آرڊر. جنهن مهل پڇجين اس تي باء پاس تي بيٺو آهيان. وڙي واء ادريس، خدا جو قسم آ موٽر سائيڪل تي جنوريء ۾ ڊسمبر ۾ نه سيء جي پرواهه، نه رات جي پرواهه، نه اوندهه. جي پرواهه، ڪاٿي استو ڪاٿي ڳري خيرو، فجر وڃي پڙهي ٿو ته محمد جو قرآن پهچايان. ٻئي هٿ بلند ڪري ادريس کي سلام ڪيو، ٻئي هٿ ٻئي هٿ. نعرہ تڪبير عظمت قرآن. يا ادريس ۽ حسب الله جي عزت ناهي يا ڪلام الله جي عزت آهي. ڏاڍا نٿا چئو سبحان اللهم صل علي صل علي صل علي صل علي اسم محمد جسم محمد روح محمد بلد محمد بناصيت وجه وجه محمد قريب محمد رحيم محمد شفيق محمد. مزو ئي ناهي ڏاڍا. هو سرمد سرمدن امتن مدتن جدتن جدتن مڪتن مدينه. جيڪو ڏاڍا سبحان الله چوندو هن سال مديني ويندو. گهڻو ڪري ته مون سان گڏ هلندو پر ٽڪيٽ پاڻ ڀريندو. عبدالرحمان جي جلسي تي اچڻ وارا پئسي وارا مديني نه ويندا اٿو، پئسي وارا دبئي، شارجا، لنڊن، آمريڪا، مديني اهي ويندا جنهن جي قسمت ڀلي هجي. زور سان. ڪڏهن حاجي مون کي چوندا محمد جو اهو گهر اٿئي. هي ڪڏهن حاجي مون کي چوندا محمد جو اهو گهر اٿئي. اها مسجد مديني جي اهو محبوب جو در. اللهم صل علي صل علي صل علي صل.